سلام فتوات تخطاتلت مدباب زلكم وسلامكم زحنداول كلمون كم تلمر بحدش حبريتا مزيكم لهم نلومي ناخم زابلو حبريتا تمالي اللي أليكس كمون بيتي أبغزا ترخيوم بزح نجر كم تتناقاقورو زفلاتيو أما جرشاون اللي نا أليكس نجزا حزاتو كم زخدت بيتون أليكس دحر قديم أنا نسخان زنور ناركب أبزي أبقى مسلي اللي زلكاز أقامات دما تناقاقير خافتح دحر قديم دما نعيك ترخبن كي تفتن بمبال نا أليكس كم يعرختي مالتون كم يعرفت بتشاتي كونس كم فقرنيا كفالالي كلو بتعم بزحزن منقدي كم استفالالي زفلتينا سلازي فتوات تخاتاتلتي بيت زغورتو نجر بمنتاي تريوو مارتون بيت تمال صبو دغيراس ويس كم يزبل ريتوخ ما كومنتا اموتنا يهون دامبر اليكس كافت غزا مسوصغن بتعمي زحزن نجر امونغوليلنا اليكس كم زتفطرم بزي مخنيات دما اليكس مسليل تጫዋጭو ማለቱን ካብዝ ገዛ ኮጽ ከለውን በጣም በዝሐዝን መንገዲ ቤቱን ይቅርታ ስለዛ ሐተተት ከሙን ንገዛኻ ተመለስ ስለዝወለቶ ካሊ መማረጽ ሲኒ ተመሊስምበር ልቡ እንደሐሪ ነርና ዳሃርግና ፍተደገሙስ ወጹ ግን በጣም በዝሐዝን መንገዲ ምስሊል ተጫዋጭቆም ተቋይቆም ዳሃር ድማ አሌክስ ናብ ቤት ከም ዝተመልሰ ሐብሬታታት ወጽዮም ዘሎ بزي مخنيات دما ليلون بالطعم حريقه اللي كزغورو تغبارون مئمان ياسينا نساون دحرت مليسا امونغوم بزح نغري تفطيرو سونتاي زبل مولو تحستونا اخون قريبلكم الله اسكا فزام مساي صنحوم مدباتين كتكافلو እንዳደንቁ ግድማ ግንስ ቻናል ዝቤተሰብ ዝሆንኩም ላይክ መምጓር ከሞና ጋይ ዝሆንኩም ሰብስክራይብ እንዳገወርኩም ቤተሰብ ንክትሆንላቦ امباركز دوا تخطاتلت مدبي افتمتو كم زغلصكلكم تمالي ليلنا اليكس بزغور وتغبار بزح سب دسيلو وينيرو مخنياتو اليكس نابغزو اشيلو مسليلي بملاسو بزحات سبات دما تامونغوم زنوره غونز تفتحي ليلنا اليكس ما تعاريقم يوم يلم بزحات سبات دسيلو ومنيرو بزي مخنياتون بزحات دستوم እንዳገለጹ ነይሮምና ይሁን ዳንበር حز دما بتعمي محزن زخونه زينا تسمعوا زلوم نسو دما اليكس نابيت كم استملسي حبريتاتات እንዳወጡ ዝርከቡ ከም ዝፍለጥ ተማሊ ሊሊ ና አሌክስ ካብ ክልቴና ና ሓዴና ምረጽ ወይ ምሳይ ንገዛና ዓናይ እንድሕር አቢኻ ድማ ድሕር ገዲም አነ ንስኻን ዝነበርና እርክብ ኣብዚ ያብቀ በማላ ከም ዝፍለጥ ኣብዛ ሓለፈ አሌክስ ንቤት ይቅርታ ተዘይሓተት ንገዛ ይምለሲ ስለዝበለ ሊሊ ድማ ንሱ ንገዛ ንክምለስ ሓዳራ ንክታድሕ ንክትብል ንቤት ይቅርታ ከም ዝሓተተታ ዋላ በዳሊ ተሳትኹን እንበር ሊሊ ግን ንሓዳራ ንክትብል ናብ ገዛ ኸይዳ ይቅርታ ከም ዝሓተተታ ዝፍለጥ አው ይቅርታ ብተሓተሉ ዝኸደትውን ብጣዕሚ ደስ ዘይብል ነገራት ተፈጢሮም ነይሮም እዮም አሌክስ ውን ናፍቲ ገዛ ሊላው መህላያ ዘይፈለጠም ናፍቲ ገዛ ኸይዱ ዘይኹን ተግባር ክፍጽም ሊል ረኺዋትያ ይኹን ዳንበር ሊሊ ንዝኹሉ ተዓጊሳ ንገዛ አሌክስ ንዓናይ ካብ ክልቴና ንሓዴና ምረጽ እንድሕር ምሳይ ትመጽእ ተደሊኻ ኦኬ ንዓናይ ተዘይኾይኑ ግን حزازيات تريفخا أنا نسخان زنارنا أركب أبزيا بقعلو سلازي وسن سلاز ولاتو أليكس ونا خالي مخنيات زا مخنيلو مخنيات أين بري مخنياتو نبيتي كرتا حتتي لو واحدي تاتيام جست كل نجار سو زدالي كل سلاز فاتسمت خالي من ممارس أي رخبينا بزي مخنيات رما مثل اللي نمملاس كابز جزا وطيو بيتو ون دحر قديم أنا نسخان زنارنا أركب أبزيا بقع مثل اللي زلك أزجمات ون تناجر خفتح سلازي أنا نسخان دحر قديم من مزار رخبنا قداي اللي بمال كم يعرفت بتشات اللي خونس كم فقرنيا كفال عليك له بزحت سباتون لحزن سوات اللونا سلازي بتعم بزحزن من قدي كفت جزا وطيو يخون دامبر افتدقم مسخدقن مس ليلي تجاعجهم لبون دحر سلازنا ورد بزيد دليتي وزيمبر دليتو مسبيتي نيرنا بازبتي نفت جزانا بيت تمليسو بزي مغنيات دما بيتون بتعمي عدنجيز اي تسبيتو نغري وخينوا لهلغن بتعمي حزينه مغنياتو اليكس كم زعينه تكبار كفصميلا اي تسبيت نيرانا حز دما تعريقهم زتبهالو سبات امونغوم بخمز عينت ጉዳይ ማለቱን አሌክስ ብዝፈጸመው ተግባር እትጎንጽ ድማ ናብ ካሊ ምዕራፍ ማለቱን ሊልውን በጣም ብዝሕዝን መንገዲና አሌክስ ንክትመሶ ብዙሕ ጽይራ ንሳውን ገሚታ ነይራ ምስ ቤት ለሆነ ነገር ከም ዝጀመሩ በዚ ምክንያት ያ ንሳውን ትጉዳይ ምስ አሌክስ ትገብሮ ነበረት ንግግር በቁጣን በህልኽን
ትገብሮ ነበረ ተሳውን ኩሉ ነገር እንድሕሪት ገዲፋ ንኣሌክስ ናብ ልቡ ንክትመልስ ማለት እውን ምስ ቤት ዘለዎ ርክብ ደስ ዘብል ማለት እውን ብቀሊሉ ዝራይ ጉዳይ ስለዘይኮነ ንሳውን እቲ ጉዳይ ብቅልጥፍ ንክትፈትሕ ያ ፈቲና ነይራ ይኹን ዳንበር ረፊዲ ነይሩ መስለና ኣሌክስ እውን እቲ ጉዳይ ምስ ቤት ርክብ ጀሚሮም ማለት እውን ድልየት ነይርዎ ምስ ቤት ፍቅር ነገር ጀሚሮም ይመስለኒ ብዚ ምክንያት ድማ ኣሌክስ ንቤት ገዲፉ ምስ ሌሊ ክኸዳ ይኽኣለይ ድሓር ተመሊሱ ግን ብጣዕሚ ብዝሕዝን መንገዲ ሌሊ እውን ለይተፀበየቶ ለይሓሰበቶ ጉዳይ ኮይኑዋ በኣሌክስ ብጣዕሚ ሓዚና ምክንያቱ እቲ ሓዳራ ድሕሪ ገዲማ ኣሌክስ ክምለስ እዩ ዝበሃል ተስፋ የውሊ ምክንያቱ ምስ ቤት ዘይኮነ ርክብ ጀሚሩ ዘሎ ሌሊ እውን ብዙ ጉዳይ እዚ ብጣዕሚ ሓዚና ከምኡውን ተቆጥያ እስካዕ ሕዚ እቲ ነገራት እንድሓር ንክትመልስ ማለት እውን ንሓዳራ ንክትብል ብዙሕ ተዓጊሳ እያ ሕዚ ግን በኣሌክስ ተስፋ ዝቆረፀት እያ ትመስል ኣብ መንጎኦም እውን ብጣዕሚ ደስ ዘይብል ነገር እዩ ተፈጢሩ ዘሎ ሕዚ ድማ እቲ ሓዳሮም ጠቕላላ ኣብ ሕማቕ ኩነታት እዩ ዝርከብና በዚ ምክንያቱ እውን ቤት እውን ማለት እውን ኣሌክስ ድሕሪ ገዲማ ኣነ ንስኻና ኣይን ዘራኽብ ጉዳይ የብልናይ ምስ ሌሊ ዘለካ ፀገማት ድማ ተነጋጊርካ ፍታሕ ብምባል ብፅቡቅ እዮም ተፈላለዮም ነይሮም ቤት እውን ብልኻለቶ ነገር ንሽተን ፅቡቅ ንምግባር ፈቲና ነይራ ይኹን ዳንበር ኣሌክስ ምስ ቤት ድልየት ነይዎ መስለኒ ከምዚ ኢሉ ተመሊሱ ብሓቂ ብጣዕሚ ዝሕዝን ተግባር ፈፂሙሎም ንሎሚ ናኹም ዘበልክዎ ሓበሬታ እዚ መስል ዝተፈላለየ ርእቶ ሓሳብ ተሊኩም ኣብ ኮመንት ኣሙጥና ካሊ ማዕንቲ በኻሊ ቪድዮስ ካን ራኸብ ዳሕን ኩኑ ሰናይ ንዓኹም